سرور دو عالم نور مجسم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ علیہ وسلم مبارک ارشاد فرمائی چھ چلور و کسانو با قیامت پا ورز بان مخ بید سپیوی وی با انسان خو حضور فرمائی چلور و کسانو مخون با روز محشر بان مخ بید سپیوی وی بلان دے بجسم بان انسان خو مخ بید سپیوی حضور فرمائی اغا سلور سوک دی حضور فرمائی الحمازونا اغا کسان چھ مخامخ خلقو لپیغور ورکی چھ چالا پیغور ورکی چھ تخو داسی داسی پا مخامخ بانے دا چا بدی بیانے مخامخ بانے چوک سپکائے دا چا بد کردار یا دا چا بدے باندے دا چا پا عیب باندے دا چا پا کمزورے باندے چوک مخامخ رٹے او سپوری ورطا وائے او مخامخ چوک ورطا پیغورونا ورطا کئی حضور فرمائی چی سوک یو بلتا مخامخ پیغور ورکئی روز محشر باندے بدق انسان مخ بید سپیوی حضور مبارک ارشاد فرمائی واللمازونا او اغا کسان چی سوک چی سم موضوع منگا روانا دا او اغا کسانو مخ بم دسپیوی قیامت اور از باندے حضور فرمائی چی سوک دا یو بل دا عیبونو تلاش کئی یو بل پسی گرزی سپکاوئے لٹائی دخل کو کمزوریانے لٹائی سبالا غلکار گوری یا سبالا آغی سپکاوئے کئی حضور فرمائی دا دغی خلق و مخمم دا سپوید بورس دا قیامت باندی او حضور مبارک مزید فرمائی المشاؤنا بن نمیمت او اغا کسان ہم حضور فرمائی چی سوک نمیمہ کئی او مونگا نمیمہ کی او پختو سادہ معنی کورشو چی سوک دا یو بل شیطانی کئی دا فساد دا پارا دا خبر دتا کول کڑی دا خبر دتا کڑی دا آگا خبر دتا را رسولی سوچ دا امینز کی شیطانیان گرزائی حضور فرمائی چی دا نمام انسان دے دا مخبم پا روز محشر باندے مخبی دا سپیوی او حضور مبارک ارشاد فرمائی سلرم نمبر الباغونا البراء العنت او حضور مبارک ارشاد فرمائی چی اغا پاک خلق چی چاکی چا عیب نوی چاکی چا سپک نوی چاکی چا کمزوری نوی او خلقی اسی پسی ور تڑی لگا زمون عدد دا سی دے چی کلم یو کس مخالف شی یو کس سرم لاندے باندے رزمکو دا دو دریو روپور آگئے اسی ور پسی سپکی تڑو حضور فرمائی چی سوک دا پاکو خلقو پسی سپکی ور تڑی دغی خلق و مخبم پروز محشر باندے سپی مخویزہ کا حضور فرمائی یحشرهم اللہ فی وجوہ الکلاب حضور فرمائی دغی چلور وارو خلق و مخون بید سپووی چی چاپا زندگے کے دا کردار کڑے وی دا چاپا زندگے کے چاخ پل عیبونا نہیں لٹولی دا خلق و عیبونا پسی گرزی حضور فرمائی دغی دنیا کے خو دا دیر سوٹ بوٹ گرزی دا دیر پاک و سترہ گرزی دیکھو دیر پنٹ ڈن کے گرزی خو حضور فرمائی چھے دا خلق چھے سوک دا خلقو عیبونو پسی گرزی قیامت پر از بانے بدا دا سے خلقو مخبی دا سپووی اسے اندازہ ہو لگوئے چھے دا سے انسان خودے سمرا بدی شی خودے پاک ورسر سمرا نالگی دا سمرا خودے پاک دا گیتا پا کہر و پا غزب بانے شوئے دے چھے کم کسان دا بل سپکی گوری او پخپل اسپکو باندے نظر نوی